جناب ڈائریکٹر لا بحالی پروفیسر محمد چوہدری حنیف صاحب سے ہے۔ بھرپور تالیوں سے استقبال کیجیے گا آج کے ہمارے شاگرد جناب چوہدری محمد حنیف صاحب۔ میری مراد جناب ظفر خان بابر صاحب سے ہے، آپ اسٹیج پہ تشریف لائیں، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا جناب ظفر خان بابر صاحب۔ استقبال کیجیے گا۔ میری مراد جناب مہر محمد اجمل خاموش صاحب سے ہے، آج کی بزم کے دولہا، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا۔ اچھا اور بڑا نام، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا۔ میری مراد جناب مامون طاہر رانا صاحب سے ہے کہ آپ اسٹیج پہ تشریف لائیں، جناب مامون طاہر رانا۔ مہمان اعزاز، قتالپور سے ان کا تعلق، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا۔ میری مراد جناب قمر قتالپوری صاحب سے ہے کہ آپ اسٹیج پہ تشریف لائیں۔ ختم المرسلین تم ہو۔ نبوت جس پہ ہوئی ختم، ختم المرسلین تم ہو۔ گنہگاروں کے محشر میں شفیع المذنبین تم ہو۔ گنہگاروں کے محشر میں شفیع المذنبین تم ہو۔ زمانے سے مقدم جس کو رکھا رب کعبہ نے، زمانے سے مقدم جس کو رکھا رب کعبہ نے، مشیت جس پہ نازاں ہے وہ فخر المرسلین تم ہو۔ مشیت جس پہ نازاں ہے وہ فخر المرسلین تم ہو۔ زلیخا نے تو دیکھا حسن یوسف، دیکھتی کہتی ہے۔ زلیخا نے تو دیکھا حسن یوسف، دیکھتی کہتی، حسینوں سے حسین دونوں جہاں میں مہ جبیں تم ہو۔ ہوئے اخلاق میں، اخلاص میں بے مثل عالم میں، ہوئے اخلاق میں، اخلاص میں بے مثل عالم میں، سدا کردار میں، گفتار میں بھی دل نشیں تم ہو۔ نبوت جس پہ ہوئی ختم، ختم المرسلین تم ہو۔ خدا نے تو بنایا دو جہاں صدقے تمہارے ہے۔ خدا نے تو بنایا دو جہاں صدقے تمہارے ہے، کہ اول اور نبیوں میں امام الآخرین تم ہو۔ دعا رب سے یہی میری سدا رہی لبوں پر ہے۔ دعا رب سے یہی میری سدا رہتی لبوں پر ہے، قضا آئے مجھے اس در کہ جس در کے مکیں تم ہو۔ کرم معصوم پر آقا نے، کرم معصوم پر آقا چھپا لو اپنے دامن میں۔ کرم معصوم پر آقا چھپا لو اپنے دامن میں، بنے سب کے لیے تو رحمۃ للعالمین تم ہو۔ نبوت جس پہ ہوئی ختم، ختم المرسلین تم ہو۔ گنہگاروں کے محشر میں شفیع المذنبین تم ہو۔ سانگلہ ہل سے تشریف لائے، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا۔ میری مراد سید علی مرتضیٰ المعروف پیر بھٹے شاہ صاحب سے کہ آپ اسٹیج پہ تشریف لائیں، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا۔ ہمارے اگلے مہمان اعزاز، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا۔ میری مراد جناب مختار مخلص صاحب سے کہ آپ اسٹیج پہ تشریف لائیں، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا جناب مختار مخلص۔ میری مراد جناب اقبال بیدر صاحب سے ہے کہ آپ آئیں اور اپنا کلام پیش کریں۔ جناب اقبال بیدر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکر گزار ہیں ادبی سنگت بزم باقی دے، جنہاں اے خوبصورت محفل دا انعقاد کیتا ہے۔ اللہ توں دعا کرنے ہیں کہ اللہ تعالیٰ ساریاں نوں اسے طرح مل بیٹھݨ دی توفیق، ہمت، طاقت، جرات ݙیندا رہے اور اسے طرح اے رونقاں لڳیاں رہن۔ آغازی شعر ہے جی کہ ساݙا لڳیا ہی کجھ نہیں دین اتے، ساݙا لڳیا ہی کجھ نہیں دین اتے، لایا سارا مال صحابہ۔ کہیں شے دی نہیں پرواہ کیتی، ݙتے اپݨے ٻال صحابہ۔ آقا دی ہر ہک مشکل وچ بݨے خود ہن ڈھال صحابہ۔ بے در اساں دے امتی ہائیں، منی ہر ہک ڳال صحابہ۔ میرے استاد محترم واسطے ہے جی، جنہاں دے اعزاز وچ اے محفل سجائی ڳئی ہے۔ کہ ہک بشر تاں سنگت دے عرش اتے ایݙا مخلص تے خوش پوش ہے، نہ لالچ رکھدا ہے ذہن دے وچ، نہ بالکل نہ یار ضمیر فروش ہے، نہ آہدا ہاں جو غالب ہے، نہ وقت دا او کوئی جوش ہے۔ جس اقبال نوں ادب دا قلم نہ پایا ہے، او مہر اجمل خاموش ہے۔ واہ، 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 واہ۔ بڑی مہربانی جی۔ کہ منصف سردار تاں جڳ دے وچ ہر ہک انسان دا سائیں ہوندا ہے۔ منصف سردار تاں جڳ دے وچ ہر ہک انسان دا سائیں ہوندا ہے۔ اوہدی رعیت اچ رہ کے خوش ہر کوئی ودا ݙیندا ڈھیر دعائیں ہوندا ہے۔ تے جݙاں سر دے سائیں ہتھ چا لیندن، اݙاں ݙیندا وقت سزائیں ہوندا ہے۔ ڳلاں بے در کملیاں کر ٻہنا ہے، جتھے ٻلدی ہے سیک اتھائیں ہوندا ہے۔ سوہݨی لائن ہے بھئی، سوہݨی لائن ہے۔ جیڑھا غم دا سورج چڑھیا ہے، اس آخر ہک ݙینہہ لہݨا ہے۔ جیڑھا غم دا سورج چڑھیا ہے، اس آخر ہک ݙینہہ لہݨا ہے۔ کوئی شجر تاں ایہو جیہا ہو پوݨا ہے، جیندی چھاں تے رل کے ٻہݨا ہے۔ بے در اساں تیرے ظلماں نوں اس جڳ وچ کے تائیں سہݨا ہے۔ بھاویں جیݙا وی فرعون توں بݨ، موسیٰ ہک ݙینہہ ڄم کے رہݨا ہے۔ کہ جݙاں علم ہا کم، اݙاں ادب تاں ہا۔ جݙاں علم ہا کم، اݙاں ادب تاں ہا۔ ہک ٻئے دا سڄݨ حیا ہائی۔ بھاویں نہ ہن حویلیاں، ݙر کوئی نہ، راہندی ہر دی ہیٹھ نگاہ ہائی۔ تے پورے پنڈ دی عزت سانجھی آ، پورے پنڈ دی عزت سانجھی آ، ہوندی رسم نہ صرف ادا ہائی۔ کوئی بشر اقبال منافق نہ، ہوندی ہر دی نیت صفا ہائی۔ ہک ݙوہڑا جی کشمیر دے بارے جی۔ جیندی اکھیاں سامݨے کُس ویر ڳئے، ہمشیر دی اپݨی قسمت۔ جیندی اکھیاں سامݨے کُس ویر ڳئے، ہمشیر دی اپݨی قسمت۔ بھنی کوݙی وانگ نیلام ہو ڳئی، جاگیر دی اپݨی قسمت۔ تے جینوں لکھدیاں ترٹ ڳئے قلم ہزاراں، تحریر دی اپݨی قسمت۔ جیندے بے در لیکھ اسیری ہے، کشمیر دی اپݨی قسمت۔ حور سائیں صاحب، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا۔ میری ملاقات عربی تے مینوں بھرم چاہیدا ہے۔ ونڄاں محشر دے وچ ہتھ حر سائیں دے، غازی مولا دا کالا علم چاہیدا ہے۔ مکرر، مکرر بھائی، مکرر۔ کیا بات ہے۔ اور بگڑی اپݨی سوار چھوڑاں، ڳل عقیدے دی چاڑھ چھوڑاں، مصر دی شاہی جے ملے حر سائیں، علی دی جتی توں وار چھوڑاں۔ جیو بھائی جیو۔ اور مہر مختار صدر صاحب، بھئی توں جج ہے میری زندگی دا، میرا ہکو ہک فقط سوال ہے، جے توں کائنا توڑ نبھا سڳدی، میرا کیوں بݨیا ہوں بھائیوال ہے؟ تے تہاݙا حکم ہے رو میں روندا وتناں، مینوں روندیاں کتواں سال ہے، ہک واری مل چا حر سائیں نوں، ویسی بچ مسکین دا بال ہے۔ واہ، واہ، واہ۔ جیو بھائی جیو۔ کیا بات ہے۔ کہ اے اکھیں رب ویکھݨ کاݨ بݨائیاں۔ نہ رو میں سڄݨ منینا، بھاویں راٹھ کجاک تے دالا ہاں، تہاݙا نوکر یار سدینا۔ تے جیڑھی کیتے ہن وعدے نال تیرے، اس ڳل توں نہ پرتینا۔ او تیرے سائے جے ہوسن دنیا تے، میں تاں تایاں دی آس تے جینا۔ اور ݙوہڑا ݙیوں کہ ہتھ ٻنھ کے منت غریب کریندا ہے، بیمار نوں ڳل نال لا لائے۔ ایہدا کوئی نہیں سائیں کوئی دنیا تے، اینوں اپݨا سڄݨ بݨا لائے۔ تے ساری عمراں تیری نوکری دیسی، جتھے دل آکھی ازما لائے۔ او دل ݙتا ہویا ہور سائیں لوݨا کوئی نہیں، پراں ݙے کے قلفیاں کھا لائے۔ اور جام نظراں دے بھر کے پیوا ساقیا، مل ڳیا ہے تاں ہس کے بھلا ساقیا۔ اور تینوں تکیا تاں میں تاں شراب آکھیا ہے، تساں تلخی دے وچ میں جواب آکھیا ہے۔ اپݨے نوکر نوں انج نہ روا ساقیا، مل ڳیا ہے تے ہس کے بھلا ساقیا۔ اور تیری اکھ دے میخانے چوں پیندا ریہاں، تیرا ہو کے میں اڄ توڑی جیندا ریہاں۔ مینوں در توں نہ واپس بھلا ساقیا، مل ڳیا ہے تاں ہس کے بھلا ساقیا۔ اور اڄ سخاوت کریندا تے رڄ کے پیوا، جے تائیں پیندا رہواں کولوں اٹھ کے نہ جا۔ اڄ ملنگاں توں لے لے دعا ساقیا، مل ڳیا ہے تاں ہس کے بھلا ساقیا۔ اور شالا وسدا رہوے اے میخانہ تیرا، بڑی ازلاں توں حر سائیں دیوانہ تیرا۔ اڄ تاں زلفاں دی چھاں تے سواں ساقیا، مل ڳیا ہے تاں ہس کے بھلا ساقیا۔ چاروں کے چاروں آج کے اماموں کے امام، آپ کی سماعتوں کی نذر۔ زندہ ہیں کہاں گردشِ حالات کے مارے۔ زندہ ہیں کہاں گردشِ حالات کے مارے، بازار میں ہم جسم کی خیرات کے مارے۔ زندہ ہیں کہاں گردشِ حالات کے مارے، بازار میں ہم جسم کی خیرات کے مارے۔ اور شہروں کی طرف رزق کمانے نہیں آتے، شہروں کی طرف رزق کمانے نہیں آتے، مر جاتے ہیں ہم لوگ مضافات کے مارے۔ بہت شکریہ۔ شہروں کی طرف رزق کمانے نہیں آتے، مر جاتے ہیں ہم لوگ مضافات کے مارے۔ اور یوں ہے کہ اندھیرے سے بغاوت نہیں کرتے، یوں ہے کہ اندھیرے سے بغاوت نہیں کرتے، بستر پہ پڑے ہجر کی ایک رات کے مارے۔ آ دیکھ کبھی کرتے ہیں دیوار سے باتیں، آ دیکھ کبھی کرتے ہیں دیوار سے باتیں، جذبات سے اکتائے ملاقات کے مارے۔ غزل کے چند اشعار۔ اس محبت کا مرحلہ سارا طے نہیں مجھ سے ہو سکا سارا۔ واہ، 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 واہ۔ بہت اچھے۔ اس محبت کا مرحلہ سارا طے نہیں مجھ سے ہو سکا سارا۔ اس کو دن رات اتنا رویا ہوں، آنسوؤں میں وہ بہہ گیا سارا۔ واہ، واہ، واہ۔ کوئی منزل ہے کیا تمہاری بھی؟ کیا کہنے باقی۔ کوئی منزل ہے کیا تمہاری بھی؟ پوچھتا ہے یہ راستہ سارا۔ واہ، واہ، واہ۔ اور مسئلے سب ادھورے ہیں میرے۔ واہ، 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 واہ۔ مسئلے سب ادھورے ہیں میرے، اصل میں یہ ہے مسئلہ سارا۔ واہ، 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 واہ۔ بہت اچھا شعر ہے، بہت اچھا شعر ہے۔ زندگی۔ پھر پڑھو یار، پھر پڑھو۔ بہت شکریہ۔ مسئلے سب ادھورے ہیں میرے، اصل میں یہ ہے مسئلہ سارا۔ اور کاش آدھا بدل گیا ہوتا۔ اچھا۔ کاش آدھا بدل گیا ہوتا، ہو گیا ہے وہ بے وفا سارا۔ کاش آدھا بدل گیا ہوتا، کیا کہنے باقی۔ ہو گیا ہے وہ بے وفا سارا۔ وصل میں زہر بچ گیا باقی، وصل میں زہر بچ گیا باقی، ہجر کا سانپ ڈس گیا سارا۔ مسئلے سب ادھورے ہیں میرے۔ مسئلے سب ادھورے ہیں میرے، اصل میں یہ ہے مسئلہ سارا۔ بہت اچھے۔ اب میں ملتمس ہوں ہمارے اگلے شاعر جناب مہر غفاری نگ صاحب سے، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا۔ میری مراد جناب مہر غفاری نگ صاحب۔ مہمان محترم پیر مرشد علی عباس صاحب ساگرا ہل کے، ان کی خواہش کے مطابق دعائیہ کلام بحضور حسین علیہ السلام۔ آقا تیرے کرم کا طلبگار ہے غفاری، کوئی ایسا کر وسیلہ تھم جائیں اشک جاری۔ اے دو جہاں کے مالک، تیرے پاس کیا کمی ہے، بھر جائے میرا کاسہ، اپنی بھی آئے باری۔ معرفت کے باغ کا مالی بنا دے یا حسین، مجھ کو بھی اقبال یا حالی بنا دے یا حسین۔ واسطہ ماہ محرم کربلا کا واسطہ، پیاس پیاسوں کی بجھاؤں پوری کر دے یہ دعا۔ ساقی میں ادنیٰ سا ہوں عالی بنا دے یا حسین، معرفت کے باغ کا مالی بنا دے یا حسین۔ تیرا ذکر پاک میری روح کی تسکین ہے، تو میرا ایمان ہے اور تو ہی میرا دین ہے۔ دل کی سیرت دیکھنے والی بنا دے یا حسین۔ اور جب سے تیرا نوری مکھڑا دیکھا میں نے خواب میں، پر لگے ہیں اڑ رہا ہوں تب سے میں ماہتاب میں۔ دم دمادم مست موالی بنا دے یا حسین، معرفت کے باغ کا مالی بنا دے یا حسین۔ میرا دل ہے یا حسین، میری جاں ہے یا حسین۔ یارو کیا کیا پوچھتے ہو، جانے ہے کیا کیا حسین۔ سرخ چولی سبز یا کالی بنا دے یا حسین۔ اور سن کے تیری داستاں ہنستا کبھی روتا ہوں میں، ہوں قصیدہ خواں کبھی نوحہ کناں ہوتا ہوں میں۔ ضرب غازی طرز بلالی بنا دے یا حسین۔ فکر تیرا ذکر تیرا اس جہاں میں عام ہو، منکر و یزید کا نام و نشان ناکام ہو۔ چاروں جانب نور کی جالی بنا دے یا حسین۔ اور سن کے تیری داستاں ہنستا کبھی روتا ہوں میں، ہوں قصیدہ خواں کبھی نوحہ کناں ہوتا ہوں میں۔ ضرب غازی طرز بلالی بنا دے یا حسین۔ اے امام ذی وقار، اے شہید نامدار، رخصتی کا وقت ہے اور عالم اشکبار۔ جاتے جاتے چشم غزالی بنا دے یا حسین۔ اور آپ کے در کی غلامی کاش ہو جائے نصیب، کاش ہو جائے کرم خوشحال ہو جائے غریب۔ زندگی و مرگ مثالی بنا دے یا حسین۔ آقا بخشا دیجیے بندہ میں گناہ گار ہوں، ہوں غفاری نام کا پنجتن کا تابعدار ہوں۔ ہوں غفاری نام کا پنجتن کا تابعدار ہوں، اپنے روضے کا شجر ڈالی بنا دے یا حسین۔ معرفت کے باغ کا مالی بنا دے یا حسین۔ اور ہک سرائیکی نظم سئیں۔ ساکوں بزم گل وچ کہیں آندے، اساں رنگ پور باغ دے گل ہاسے۔ کہیں یار خاموش خرید لیا ہے، اساں پئے وکدے بے مل ہاسے۔ اس جیوݨ تے مجبور چا کیتے، ڳئے مر ڄاوݨ تے تل ہاسے۔ غفاری سائیں چا ڳل لایا ہے، نہیں تاں ڳئے ڳلیاں وچ رل ہاسے۔ اور واہ خانہ تیریاں شاناں۔ میں آنا توں لک جانا، واہ خانہ تیریاں شاناں، واہ خانہ تیریاں شاناں۔ تیرا شکریہ یار نذرانہ، ساکوں ݙتڑئی درد خزانہ، ہے حاضر غربت خانہ، ہائے ہائے مکار زمانہ، میری یاداں وچ روزانہ، تیرے خواباں دا نذرانہ، تیری سوچ اچ ہسنا رلنا، میں غزلاں ڳاوݨ ڳانا، تیری چشماں دا میخانہ، میں ݙبدا تردا رہنا، جدوں ڈاواں ڈولے کھانا، میں اݙ اسماناں جانا، میں آنا توں لک جانا، واہ خانہ تیریاں شاناں۔ تینوں سسی سوہݨی ہیر زلیخا، لیلیٰ توں ودھ چاہناں۔ تینوں سسی سوہݨی ہیر زلیخا، لیلیٰ توں ودھ چاہناں۔ توں شمع میں پروانہ، توں دانا میں دیوانہ، توں سوجھل میں ویرانہ، کی جاناں تانا بانا، تیرے ناں دا ورد پکاناں۔ تینوں سجدے کرݨا چاہناں، میں فرض فریضے حج زکوٰۃاں جنتاں وی بھل جاناں۔ میں آناں توں لک جاناں، واہ خانہ تیریاں شاناں، واہ خانہ تیریاں شاناں۔ تیری اکھ دا مقناطیس چھکیندا ہے، میں کوئی ڄاݨ کے آناں۔ تیری اکھ دا مقناطیس چھکیندا ہے، میں کوئی ڄاݨ کے آناں۔ میں ہسدا ہسدا آناں تے روندا روندا جاناں۔ میں آناں توں لک جاناں، واہ خانہ تیریاں شاناں۔ کوئی روندے نین ہساوے چا یا ݙیوے زہر پیالہ۔ میرا ہوش حواس او گم جاوے، یا مکے دیس نکالا۔ سڄݨاں دی یاد اچ رو رو کے ہویا اکھیاں دا ختم اجالا۔ غفاری بے درد وچھوڑے نالوں تینوں موت آ جاوے شالا۔ میں آناں توں لک جاناں، واہ خانہ تیریاں شاناں۔ جن کو میں مدعو کرنے جا رہا ہوں، خاموش صاحب نے کہا کہ کوٹ ادو سے وہ دور سے آئے ہیں ہمارے مہمان اور انہوں نے جانا ہے۔ ہمارے آج کے مہمان اعزاز، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا میری مراد جناب مختار مخلص صاحب سے۔ تالیوں سے استقبال۔ شروع خالق کبریا دے نام نال، رحمان بھی ہے، رحیم بھی ہے۔ اڄ دی سوہݨا اکٹھ محفل، ساݙے ماں اجمل خاموش صاحب دے نام نال، سوہݨے لوکاں دی محفل، سوہݨے شہر وچ، ݙاڈھا سوہݨا سوہݨا۔ میں تھورائت ہاں انہاں دا، کانڈھا ݙتے نے، سر دے بھرنے لڳے آئے ہیں۔ میری طرفوں مہر اجمل خاموش صاحب کوں مبارکباد، اچھے اچھے دوست کٹھے تھی ڳئے۔ اللہ کریم جو بھی لڳے رہے بندے۔ میں ہک چھوٹا جیہاں تحفہ گھن آیا۔ صاحب صدر اگر پسند کرن تاں اپݨے ہتھ نال پیش۔ بسم اللہ، بسم اللہ، آپ ہی ساتھ۔ 5 منٹ وقت ݙیو چا بس۔ بسم اللہ۔ تورات، زبور، انجیل وی ہن، قرآن دا ثانی کوئی کائنی۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کیا مصرع بات ہے، زندگی ہو آپ کی۔ تورات، کیا بات ہے۔ زبور، انجیل وی ہن، قرآن دا ثانی کوئی کائنی۔ کل مرسل وچ ݙو عالم دے سلطان دا ثانی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ واہ، جیو، جیو۔ کل مرسل وچ ݙو عالم دے سلطان دا ثانی کوئی کائنی۔ کئی افلاطون وی ہوون پئے، لقمان دا ثانی کوئی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات، سلامت رہو، کیا بات ہے۔ کئی افلاطون وی ہوون پئے، لقمان دا ثانی۔ لقمان دا ثانی کوئی کائنی۔ میݙے اللہ دی مخلوق وچوں انسان دا ثانی کوئی کائنی۔ واہ واہ، واہ واہ۔ میݙے اللہ دی مخلوق وچوں۔ مخلوق وچوں انسان دا ثانی۔ انسان دا ثانی کوئی کائنی۔ ہر ہک دی عظمت اپݨی جا۔ تو لفظ چینج کر ݙیندے، ہر ہک دی برکت اپݨی جا، رمضان دا ثانی کوئی کائنی۔ ہر ہک دی، مہربانی، مہربانی، ہر ہک دی برکت اپݨی جا، رمضان دا ثانی کوئی کائنی۔ میݙے پاک نبی دے نوکریں وچ سلمان دا ثانی کوئی کائنی۔ واہ واہ، جیو، جیو، جیو۔ کیا بات، کیا بات۔ میݙے پاک نبی دے نوکراں وچ۔ نوکریں وچ سلمان دا ثانی کوئی کائنی۔ کوئی کائنی، سلمان دا ثانی کوئی کائنی، لکھنؤ دے ثانی لکھ ہوون، ملتان دا ثانی۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات، کیا بات۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ ملتان دا ثانی، لکھنؤ دے ثانی لکھ ہوون، ملتان دا ثانی کوئی کائنی۔ شعر سمجھ آ ونڄے، دعا کر چھوڑائے، میں داد کائنی گھنݨ آیا، دعا گھنݨ آیا۔ اقبال وی مخلص سچ آکھے، تہران دا ثانی کوئی کائنی۔ مہربانی، مہربانی، مہربانی۔ اقبال وی مخلص آکھے، تہران دا ثانی کوئی کائنی۔ اور میں ہک قطعہ مہر اجمل خاموش صاحب دی نذر، جو اوندے اندر جذبہ جوش وی ہے، اوندے اندر جذبہ جوش وی ہے، او مستی وچ مدہوش وی ہے۔ اوندے اندر جذبہ جوش وی ہے، او مستی وچ مدہوش وی ہے۔ او صحیح سچ دا الویندا ہے، او صحیح سچ دا خاموش وی ہے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ اوندے اندر جذبہ جوش وی ہے، او مستی وچ مدہوش وی ہے۔ او صحیح سچ دا الویندا ہے، او صحیح سچ دا خاموش وی ہے۔ اور ایویں ہک پیغام سر، جیو۔ سچ الیندا تاں پھاہ دا ݙر ہے۔ واہ، کیا بات۔ پوری توجہ چاہساں رانا صاحب۔ جے سچ الیندا تاں پھاہ دا ݙر ہے، جے ݙٹ مریندا تاں بھا دا ݙر ہے۔ کیا بات ہے۔ واہ بھائی واہ۔ پوری توجہ چاہساں۔ جے سچ الیندا تاں پھاہ دا ݙر ہے، جے ݙٹ مریندا۔ بس ساری صرف محنت ہے پئی۔ میں پہلے آکھیا میرا سفر ݙیکھو، میں 5 منٹ ݙیو بس۔ جے سچ الیندا تاں پھاہ دا ݙر ہے، جے ݙٹ مریندا تاں بھا دا ݙر ہے۔ عجیب مخلص ماحول بݨ ڳئے، جے چپ کریندا تاں ساہ دا ݙر ہے۔ مہربانی۔ جے چپ کریندا تاں ساہ دا ݙر ہے۔ اور صاحب صدر، تہاݙی نذر پیا کریندا، سچ تاں سچ دا راہ لا سڳدے۔ واہ، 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 واہ۔ سچ تاں سچ دا راہ لا سڳدے، سچ تاں سچ کوں پھاہ لا سڳدے۔ واہ۔ سچ وی مخلص سوچ کے ٻولیں، سچ تاں کہیں جا بھا لا سڳدے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ سچ تاں کہیں جا بھا لا سڳدے۔ اور سچ کوں ݙنگ تے ݙنگ لڳ ڳئے ہن۔ واہ، واہ، واہ۔ تہوں تاں کوڑ کوں رنگ لڳ ڳئے ہن۔ واہ، واہ۔ سچ کوں ݙنگ تے ݙنگ لڳ ڳئے ہن، تہوں تاں کوڑ کوں رنگ لڳ ڳئے ہن۔ ساݙی سوچ کوں جندرے لڳ ڳئے، جندرے کوں ول زنگ لڳ ڳئے۔ مہربانی۔ مہربانی سائیں۔ اللہ سلامت رکھے۔ کیا بات ہے۔ مہربانی سائیں۔ اور ایں سچ دے حوالے نال طاہر رانا صاحب کوئی نذر پئے کریندے ہن، پوری توجہ چاہساں۔ کوئی سچا چوک تے نچ سڳدے۔ کوئی سچا چوک تے نچ سڳدے، کہیں ظالم کوں نچوا سڳدے۔ کوئی سچا چوک تے نچ سڳدے، کہیں ظالم کوں نچوا سڳدے۔ کہیں ویلے اپݨی دھاں ݙے کے او رب دا عرش ہلا سڳدے۔ واہ، واہ۔ سائیں، مہربانی، مہربانی۔ سلامت رہو۔ تیں ڳالھ یاد آ ڳئی ہے، پل ݙو پل دے راہ دا پندھ ہے۔ زندگی بس ہک ساہ دا پندھ ہے۔ پل ݙو پل دے راہ دا پندھ ہے۔ زندگی بس ہک ساہ دا پندھ ہے۔ بھوئیں اسمان توں چوکھی دور ہے۔ بھوئیں اسمان توں چوکھی دور ہے۔ ہک مظلوم دی آہ دا پندھ ہے۔ مہربانی، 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 مہربانی۔ جیو، جیو۔ پوری توجہ چاہساں، پل ݙو پل دے راہ دا پندھ ہے۔ زندگی بس ہک ساہ دا پندھ ہے۔ بھوئیں اسمان توں چوکھی دور ہے۔ ہک مظلوم دی آہ دا پندھ ہے۔ اور کوئی سچا چوک تے نچ سڳدے، کہیں ظالم کوں نچوا سڳدے۔ کہیں ویلے اپݨی دھاں ݙے کے او رب دا عرش ہلا سڳدے۔ ول اپݨے پیر دی ٹھوکر تے کل دنیا کوں ٹھکرا سڳدے۔ جیڑھا مخلص بھوئیں دو او ݙیہدا پئے، او بھوئیں اسمان ملا سڳدے۔ مہربانی۔ مہربانی۔ جیڑھا مخلص بھوئیں دو ݙیہدا پئے، او بھوئیں اسمان ملا سڳدے۔ اور شوخی تلخی نال وݙائی دے کوئی انسان بلند نہ تھیسی۔ ظفر بابر صاحب۔ زندہ باد۔ اعلیٰ۔ ٻہوں اوکھا تھی ڳئے ونڈ کر کے، انسان کوں مخلص کنڈ کر کے، کل ہا استاد فرشتیں دا، اڄ تھئے برباد گھمنڈ کر کے۔ سر جیو، کیا بات ہے۔ مہربانی سر۔ مہربانی۔ کل ہئی استاد فرشتیں دا، اڄ تھئے برباد گھمنڈ کر کے۔ میں بند پڑھدا پیا میں، شوخی تلخی نال وݙائی دے کوئی انسان بلند نہ تھیسی۔ ہیݨا مخلص سچ تے ہووے، ایندی ڳالھ پسند نہ تھیسی۔ ہیݨا مخلص سچ تے ہووے، ایندی ڳالھ پسند نہ تھیسی۔ رب دے ناں تے ݙیوݨ والا کہیں دا حاجت مند نہ تھیسی۔ کل دروازے، کل دروازے بند تھی ویسن، ہک دروازہ بند نہ تھیسی۔ کیا بات ہے جی، کیا بات، کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ کل دروازے، مہربانی سر، کل دروازے بند تھی ویسن، ہک دروازہ بند نہ تھیسی۔ اور کیوں بھوئیں تے پیر تھتھردے نی؟ کیوں بھوئیں تے پیر تھتھردے نی؟ ہر بندہ اڄ کل چیٹ اچ ہے۔ چیٹ جلدی کوں آہدن سئیں۔ ہر بندہ اڄ کل چیٹ اچ ہے۔ ہے ہر کوئی آپ تڑاپی وچ، او شہر اچ ہے یا ٻیٹ اچ ہے۔ ہے ہر کوئی آپ تڑاپی وچ، او شہر اچ ہے یا ٻیٹ اچ ہے۔ چوگردوں افراتفری ہے، تہوں ہر انسان لپیٹ اچ ہے۔ او قرضیں وات ہے مغرب دا، جیڑھا ماء دے مخلص پیٹ اچ ہے۔ بھائی، کیا قافیہ ہے آپ کی۔ واہ، واہ، واہ۔ واہ، کیا بات۔ قرضیں وات ہے مغرب دا، او ہے مقروض یہودیں دا۔ او قرضیں وات ہے مغرب دا، جیڑھا ماء دے مخلص پیٹ اچ ہے۔ جیڑھا سوچ رکھدے قلندر توں وزنی۔ واہ، واہ۔ اوندے بخت مخلص سکندر توں وزنی۔ جیڑھا سوچ رکھدے۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ ساݙا اندر وانگ سمندر دے، ہے اپݨی کھیݙ سمندر دی، ہے اپݨی کھیݙ سمندر دی۔ سب کھیݙاں بے شک کھیݙ ودا، بس بہتر کھیݙ ہے اندر۔ بس بہتر کھیݙ ہے اندر دی۔ ہݨ مخلص کھیݙ کوں سمجھوں ہا۔ کیا کھیݙ ہے مسجد مندر دی؟ کیا بات ہے یار، کیا کھیݙ ہے مسجد، کیا کھیݙ ہے مسجد مندر دی؟ ساݙی مولا کھیݙ بݨا ݙیسی، آ کھیݙوں کھیݙ قلندر۔ واہ، واہ، کیا بات۔ جیو جی، جیو جی، جیو۔ جیو۔ کھیݙ قلندر دی، جیڑھا سوچ رکھدے قلندر توں وزنی۔ اوندے بخت مخلص سکندر توں وزنی۔ اے سچ اے، سمندر توں موتی نکلدن۔ اے سچ اے، سمندر توں موتی نکلدن، مگر اکھ دا موتی سمندر توں وزنی۔ مہربانی، مہربانی۔ سر، مہربانی۔ جیو۔ سمندر توں وزنی۔ اور جدا ہے رتبہ، آخری ڳالھ۔ میرے بعد میرے نال آئے ہوئے دوست اشفاق شارق، پولیس ملازم ہن، لیکن پولیس والا لڳدا نہیں۔ ہاں، اگر میں تے سارے کول ہک پولیس والا نہیں خریدا، اے سارے کٹھے ودے۔ اے وی حاضری ݙیسن۔ میں معذرت چاہنداں کہ میرا سفر ڈھیر سارا ہے۔ اے محبت نال میل ہئی، میں ضرور آوݨا، میں چک نہ سڳدا۔ جو میں لکھدا صرف پیغام، میں پیغام پہنچاوݨے ہن، میرا ذریعہ ہے ابلاغ۔ مہربانی، مہربانی، مہربانی۔ اللہ سلامت رکھے۔ جدا ہے رتبہ، کیانی صاحب، پوری توجہ چاہساں۔ جدا ہے رتبہ، خدا گواہ ہے، بہشت مومن دی سیر گاہ ہے۔ مہربانی، مہربانی۔ جدا ہے رتبہ، خدا گواہ ہے، بہشت مومن دی سیر گاہ ہے۔ اے لائن توجہ فرمیسو۔ اے اللہ تعالیٰ نے، اے سارا کمال میرے مالک دا ہے۔ انہاں کولوں پیندے ہونے۔ خدا دی کرݨی بہشت اندر، خدا دی، بھل ڳیا، خدا دی کرݨی بہشت اندر، قصائی دی موسیٰ دے نال جا ہے۔ مہربانی سر، مہربانی، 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 مہربانی۔ خدا دی کرݨی بہشت اندر، قصائی دی موسیٰ دے نال جا ہے، جو کوڑ مارے بھلائی دی خاطر، او میری نظریں تاں بے گناہ ہے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ جو کوڑ مارے بھلائی دی خاطر، او میری نظریں تاں بے گناہ ہے، او میری نظریں تاں بے گناہ ہے۔ پوری توجہ، جو خدا وی منگدا ہے، خدا وی منگدا ہے خیر اوندی، جیکر او خلقاں دا خیر خواہ ہے۔ خدا وی منگدا ہے خیر اوندی، جیکر او خلقاں دا خیر خواہ ہے، جیکر او خلقاں دا خیر خواہ ہے۔ جیڑھا وی ماں دی دعا جھلیندے، او مقدر دا بادشاہ ہے۔ جیڑھا وی ماں دی دعا جھلیندے، او مقدر دا بادشاہ ہے۔ نہ کجھ دعا دے بغیر تھیسی، جے ماں ہے راضی تاں خیر تھیسی۔ جے ماں ہے راضی تاں خیر تھیسی، توں روز پیریں تے ہتھ رکھیسیں تے روز جنت دی سیر تھیسی۔ اور جیڑھا وی ماں دی دعا جھلیندے، اوہو مقدر دا بادشاہ ہے۔ اداس تھیوݨ توں پہلے سوچیں، خدا دی رحمت تاں بے پناہ ہے۔ خدا دی رحمت تاں بے پناہ ہے۔ اور یقین ہے ہنجوں دے نال ٻجھسی، توڑے او دوزخ دی تیز بھا ہے، توڑے او دوزخ دی تیز بھا ہے۔ ایں دنیا داری کوں چھوڑ مخلص، خلوص الفت دا نیک راہ ہے۔ اور سوہݨی سوچ سفر دو ڄلوں، اپݨے دیس نگر دو ڄلوں۔ مک ڳئی دیگر، ٻݙ ڳئے ویلا، ٻݙ ڳئی دیگر۔